الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله الآية. وقال النبي صلى الله عليه وسلم فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أو كما قال النبي صلى الله عليه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. हर किस्म हम्द सलात तमाम इबादत तारीफात अल्लाह रब्बुल आलमीन वास्ता है। बेशुमार दुरूद व सलाम नबी जनाब नबी अकरम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ज़ात ग्रामी सलाम कुछ अल्लाह रब्बुल आलमीन ने मगा बेशुमार मग़फ़िरत व रज़ा हुए हज़रात सहाबा किराम रज़ियल्लाहु तआला अन्हुम अजमईन निस्बत व सहाबा सलाम। अज़ीज़ान मुहतरम, ईमान मुबारक रबीउल अव्वल माह है। अचुके वस्तन जुमहा मशब खिदमता रबीउल अव्वल माह है। खास उन्वानात ने मुताल्लिका चीज़ें अर्ज को तगा कि ये हवा माह मुबारक ये माह तो का सरकार दो आलम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम में पैदाइश हुई।
मुसलमान इमाम अल-अंबिया वल मुरसलीन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम पैदाइश बाबता वती वती अंदाजा खुशी करगा जलसे है शिकला बिबा ये दिगा इश्कालिया बिबा वड़िया बिबा शिकलिया बिबा बहरहाल रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम गुमा तो मोहब्बत इजहारा करगा और रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम गुमा मोहब्बत ईमान निशानी है गप इसे कि इमाम अल-अंबिया वल मुरसलीन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम गुमा मोहब्बत को अवार इमाम अल-अंबिया वल मुरसलीन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम तालीमात ने गुमा हम मोहब्बत भी पैगंबर सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम शरीयत गुमा हम मोहब्बत कर लूटी चंद मर्दों अमहा आ रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम गुमा मोहब्बत नामा वगैरह पैगंबर सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम मन के नामा गिरा भले अमली मैदान रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम आवत शरीयत आ मर्दमाने तो का गेंदर नबी ये हमा तब कहे कि कुरान मजीदा ये तब कहे नाम मुनाफिक होता कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मन्ना भले रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दप्पा न मन्ना आई शरीयत न मन्ना आई कानूना न मन्ना इमाम अल-अंबिया वल मुरसलीन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम तालीमात न मन्ना ये तब कहे नाम मुनाफिके वो दोमी ने मगा दोमी तब का हमा है आ रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम गुमा मोहब्बत करना रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम तालीमात सर अमल हो करना और रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम रंगीरी इत्तिबा हो करना ये तब कहे नाम मोमिन और मुसलमान है रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम अमी माह मुबारक तो का रबीउल अव्वल माह तो का पैदा होता जो रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम बावता ये चीज हम शुभ बिजाना हो कि रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दुनिया तो का पैदा न होता जब पैदा होगा सारी रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम चर्चा दुनिया को का होता और ऊंचा के रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया को का नयात का रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आहा का पैसा दुनिया जानता ये कुछ पैगंबर आएगी गप्पे मकसद इसे कि मैं कुछ में वास्ता सबक इसे कि रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ज़ातार जानगा को हवार आई तालीमात और शरीयत हम उसमें बजाना को कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम हमारा हमारा खुजाम सबक को सूझ जाता वगन्ना दुनिया हवा आर उठा के जाता कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया तो का पैदा होना भी था अगर मैं कुछ में जाना हमारी नहीं भी कि आहा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जान भले जानगा बावजूद पैगंबर सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम शरीयत सरबरा पैगंबर सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम तालीमात सरबरा आहा अमल न को आहा ने अंजाम चीबू अल्लाह रब्बुल आलमीन फरमाई इन्नल मुनाफिकीना फी दरकिल अस्फल मिनन नार जहन्नम में जहतरे तब कहे तो का हां अमा मर्दों आ रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम बाबता एक वचना कि मां गवाही दे तो अल्लाह रसूल है अल्लाह हो तो अल्लाह रसूल है अल्लाह रब्बुल आलमीन फरमाई ये गवाहिया अल्लाह रसूल है अल्लाह हो तो अल्लाह रसूल है ये गवाहिया जुबान गुमा दया आहान दिल ये चीजें बाबता गवाही दे गाले हैं यानी अमली मैदाना आ गेंदक नबा ये मुनाफिका इशार बाबता अल्लाह रब्बुल आलमीन फरमाई फिर दरकिल अस्फल मिनन नार ये जहन्नम में जहां तेरे तक कहे तो कहा मर्ची की मैं उसका सबक किससे कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम को मां मोहब्बत चोड़ा करेगी दूमी मौत जिंदा विचारा कि मां रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम तालीमात सरबरा मोमिना ने बड़ा अमल करना हां या मुनाफिका ने बड़ा हां मर्ची की मैं उसका सबक अनिश्चय
اچھا ایمان مبارک تو کا امام الانبیاء والمرسلین صلی اللہ علیہ وسلم ہے ولادت کے بعد سعادت ہوتا مسلمان خوشی منانے لایا خوشی کنگا ہاں ماں بیچارہ کہ میں ایک خوشی کنگ ایمان ظاہر ہے تو کا ہے یا ایمان ظاہر ہے ڈن یا ماں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے آہد سندرہ خوشی کنگا ہاں آیا میں عمل ہوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے تعلیمات مطابق آیا اگر انہا یہ سبق کا ظاہرہ جاری کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گھما محبت چوڑا کرے کیے یا دومی میں کچھ میں عمل رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے تعلیمات مطابق آیا انہا قرآن مجید یہ چیزیں گواہ ہیں کہ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ مجمعین نے محبت ہے گواہیہ و شہادتہ اللہ رب العالمین دے گا ہے اور صحابہ کرام رضوان اللہ تعالیٰ مجمعین عملی میدان تو کا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم ہے چوڑا اتباع و رد گیری ہوتا یہ چیزیں نے ملا ہوں اور اس کا کم کے چمشاک کی دیا ابتدا چا قرآن مجیدہ اللہ رب العالمین بیان فرمائنے گئے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ امام الانبیاء والمرسلین صلی اللہ تعالیٰ علیہ وسلم اللہ رب العالمین حکم دیا گئے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ امام الانبیاء والمرسلین صلی اللہ تعالیٰ علیہ وسلم قوت نزدیک کو برے مردمان زیاد و عزیز و رشتہ داران جہنم آساد بطر سے امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم سپاہ کوہ سرگرہ سر کب تو قوم لوٹائیں یہ ہما دورہ کہ بیت اللہ شریف تو کا سیسد و شست خود کیرا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم توحید دعوت دیت شروع کو قوم حیران ہو کہ ماں سیسد و شست ہوتے عبادتہ کرنا ہاں محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم مارا ہمیں حکمات دیا گئے کہ سیسد و شستیں بتا یلا بھی کنے یک اللہ رب العالمین توار بے وجنے اللہ رب العالمین قرآن مجید امی چیزیں بابتا اکشاد کرتے ہیں اجعل الآلیت الہا واحدا انہا هذا لشیء عجاب اللہ رب العالمین بیان فرمائنے مشرقین مکہ غیرانے یہ چونیں گا پہ کہ میں تمام الہ یلا بھی دیا تمام مکان عبادت یلا بھی دیا یک اللہ رب العالمین توار بیر بجنا ان هذا لشیء عجاب یہ عجیب گپ پہ یہ عجیب کیفیت ہے یہ عجیب حالت ہے کہ میں تمام مکان یلا بھی دیا یک اللہ رب العالمین توار بیر بجنا ایک عجیب حالت ہے یہ عجیب گپ پہ نو یک جاگیا یک عجیب گپ پہ کہ کہتے حیران کنی گپی کے کہتے آپ دنیا تو کا شنگ تعالیٰ نبی تا ہما جا گیا کہ مردوں میں رسائیے تا ہما جا گیا کہ مردوں شوٹ کا یہ عجیب گپ یہ نوکے گپ یہ شنگ تعالیٰ دوان بھی امام الانبیاء والمرسلین صلی اللہ علیہ وسلم یہ نبوت چرچا دنیا کو کا بھوگائیں پیغمبر صلی اللہ علیہ وسلم نبوت اعلان دنیا نے کنڈا ہوگائیں مردوں صحیح سرپت بوانا حضرت جبیر رضی اللہ تعالیٰ عنہ جب مکہ شریف حاضر کے شام ہنی مگر ہوگائیں شام سفرار ہوگائیں تجارت نیتار ہوگائیں جب بیت اللہ شریفہ جب مکہ شریفہ درد کا شام ہنی مگر شکا
اور شام علاقے تو کا بچہ ہوتا یہ واسطہ ہوتا کہ مکہ المکرمہ ہے مردم شام گما تجارت کرنا تھا شام گما ہمارے کاروبارا حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ عنہ یہ بھی شام سفر حضرت کا شام علاقے تو کا یک مقام بسرا بشک بھی حضرت جبیر رضی اللہ تعالیٰ عنہ بسرا روتے بسرا مقام ہے شام علاقے تو کا ہے ادھر شام نصارہ مردم نصرانی مردم حضرت جبیر رضی اللہ تعالیٰ عنہ برا کہا ہاں جبیر آلہ بدے تک کجا پیدا گئے حضرت جبیر رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی مچہ مکہ شریفہ پیدا گا تو چہ مکہ شریفہ پیدا گئے بلے تیار گا سارے یک آنے میں کرات کا کہ مکہ المکرمہ تو کا یک مردم یا نبوت اعلان کتا تو چہ شام میں کرات گئے آیا تو یہ مردمہ زانے یا نہ زانے یہ مردمہ وجہ کارے یا نیارے یہ مردم تم ملاقات کتا یا نہ کتا یہ شخص تو دیستا یا نہ دیستا کہ یہ نبوت دعویٰ کنگائے نبوت اعلان کنگائے حضرت جبیر رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی یہ مردمہ شرعی ہے سرازانہ ہاں یہ چیزیں بتانے کو مکہ المکرمہ ہے مردم شام آرام سفرہ تجارت نیتا شام مردم مکہ المکرمہ پایا تجارت نیتا تاجر مردمہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ مکہ المکرمہ ہروتے چہ مدینہ المنورہ حضر کے مکہ المکرمہ ہرو اودا مکہ المکرمہ ہے تو کا امیہ بن خلف میمان بھی اور امیہ بن خلف میمان ہوئے وجہ سے کہ امیہ بن خلفہ وہدے تجارت کاروبار شروع کو شام نیم کا شروع تجارت نیتا تجارت واسطہ شام آشو اور شام سفر شام راہ کیش کے چہ مدینہ المنورہ ہے سرگراتا مدینہ المنورہ واسطہ شام آشو کا امیہ بن خلف آہو شام تاجرہ شروع کا شمارا مکہ المکرمہ تجارت کاروبار کرنا کہا شام رو کہا امیہ بن خلف عادت ہمیشہ وہدے مدینہ المنورہ بیٹھتے اور حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ لازم اسی جلے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ مکہ المکرمہ شکا عمرہ نیتا شکا عمرہ نیتا چہ مدینہ المنورہ حضرت کا مکہ شریفہ شکا اور مکہ شریفہ تو کا امیہ بن خلف میمان امیہ بن خلف میمان امیہ بن خلف کچھ گئے تو عمرہ نیتا اک گئے ارادہ عمرہ کنگے بیت اللہ شریف طواف کنگے یہ چیزات اوزانے کہ امام الانبیاء والمرسلین صلی اللہ علیہ وسلم مکہ المکرمہ شہر ادھا مدینہ المنورہ چکا اور مدینہ المنورہ چکا شما امام الانبیاء والمرسلین صلی اللہ علیہ وسلم ٹھکانہ ہو جا گزاتا اور ایک آرہا جگہ مکہ مردم مکہ شریف نندو کے باشدہ شما مخالف ہوتگا ہمیں کا رہا جگہ شما رحمت عالم صلی اللہ علیہ وسلم ٹھکانہ ہو جا گزاتا ان ایواتا بیت اللہ شریف تو کا مطاف شریف تو کا راشن بیت اللہ شریف تو کا مردم کے اشترا مکہ شریف مردم بیت اللہ شریفہ طواف کرنا تو کم کے صبر کا گھر میں چین پہ گھر میں واد پہ مردم کم کر رہا اور مطلب دور روبرا تو بیت اللہ شریفہ طواف کم حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ انتظار تو کا ہے گھر میں واد گئے امیہ بن خلف حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ رسول بیت اللہ شریف طواف پر واسطہ کرके بیت اللہ شریفہ طواف کرنا ہے مطاف شریف تو ہے اناتا ہے مردمی دیما کے امیہ بن خلف یہ چونے مردمی بیت اللہ شریفہ طواف کرنا ہے امیہ بن خلف پوچھ گئے یہ مدینہ المنورہ ہے مردمی یہ میری دوستی مردمی سوال کروں پوچھ گئے کہ تو امن حالت ہے تو کا حضرت صاحب رضی اللہ تعالیٰ عنہ فرمائے تو امن حالت ہے تو کا ہے
تو وشی حالت ہے تو کا ہے تو بیت اللہ شریف طواف کن گئے بلے تو نظانے ہی چیزا کہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مکہ المکرمہ شہر لدا مدینہ المنورہ نعمت کا مدینہ المنورہ تو کا شمائے امام الانبیاء والمرسلین صلی اللہ تعالی علیہ وسلم رب ٹھکانہ داتا اس میں بلاہی جملوں غلطی ہے اس میں بلاہی قصور ہے یہ بلاہی غلطی ہے تو کن گئے حضرت صاحب رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی ہاں یہ چیز ہے سرگرہ تم نے یہ گپا جن گئے کہ یہ بلاہی غلطی ہے کہ تم مسلمانانا مکہ المکرمہ درخت کے مہاجرانہ مدینہ المنورہ تو کا ٹھکانہ داتا تو وہ اس میں بلاہی غلطی ہے سمجھ گئے امنی واسطے بلاہی سعادت اللہ رب العالمین مدینہ المنورہ ہے امانندوں کی مردوں مکہ المکرمہ درخت کے مردوں ٹھکانہ دیے گا آہنا جاگ دیے گا آہنا تعالیٰ کرنا گا اللہ رب العالمین فرمائیے ان الذین آمنوا وہاجروا وجاہدوا باموالہم وانفسہم فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک بعضهم اولیاء بعض اللہ رب العالمین بیان فرمائیں بے شک امام مردما کہ اللہ رب العالمین نے سر ایمان آئے مکہ المکرمہ حضرات کا اللہ العادوں کا کوشش کرنے کا ہاں وتی نفس گوما وتی جان گوما وتی مال گوما اور دونی تب قدمائے کہ مدینہ المنورہ نشتگا والذین آووا ونصروا اے مہاجران وتی علاقے تو کا ٹھکانہ دیا گا ہاں ایشانی مدد کرے گا ہاں یا کہ تم یہ گوما محبت کرے گا ہاں او مردم او مکہ شریف ہے مردم تو ایک چیز ہے سرکرہ بشگائے کہ شما امام الانبیاء والمرسلین صلی اللہ تعالی علیہ وسلم ٹھکانہ داتا ملت یہ اور اے واسطہ مستر شرف ہے گا ہمیشہ کہ امام مسلمانہ ٹھکانہ داتا سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ اور ابا دومی مرد میں گمبا جسانے آواز چستوی مطاب شریف نے توکا امیہ بن خلق خوش گئے اوسا تو امت مانزانے لا ترفع صوتک علی ابی الحکم یہ وہ ابو جہل ابو الحکم ہے تو اس را پر جانے آ رہے اسی دیما آوازہ برز مکا آوازہ برز نکنے کہ یہ مکہ شریف ہے سردار مصدر رئیس اسی دیما آوازہ چس نکنے حضرت صاحب رضی اللہ تعالیٰ عنہ آوازہ برز کنگائے امیہ بن خلق کچھ گائے آوازہ برز مکا حضرت صاحب رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی تو اے مرد میں گھپاز گر گئے سبق بیان مکنے مشورہ سفرات کے ساتھ دورے سبق اسے کہ امام الانبیاء والمرسلین صلی اللہ تعالیٰ علیہ وسلم کو محبت سے ورکنے کیے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم گپ بجا موڑا مننے کیے ما رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کو بجا مندازہ محبت کرنے کہا چوڑا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم گپ پاسو لگا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم رنگیر اتباع میں زندگی تو کا باری دن تک بھی یا نہ یہ محبت صرف زبانی محبت ہے تنگے میں علاقے تو کا امام الانبیاء والمرسلین صلی اللہ تعالیٰ علیہ وسلم شریعت کے اندر نبا تعلیمات کے اندر نبا اور ایمان مبارک تو کا ما صرف رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نام سرا چار جمعہ کو پاتیان ما ہمیں سمجھا کہ حق ادا ہوں تک رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم تعلیمات میں لوگاں کو جاگہ کے اندر ہوگا نہ تو ہمیں واسطہ اللہ رب العالمین نے رحمتہ ہمارا یاد داتا قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع آسیہ گزر گیا جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک وہی وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا امیہ بن خلق کچھ گئے اے مکہ سردارے اے مکہ مستری مرد میں تو ایشی دیما آوازہ درست کن گئے
حضرت صاحب رضی اللہ تعالیٰ عنہ فرمائے تو اے مرد میں طرفداریاں کن گئے تو اے مرد میں گپا زور گئے تو ابو جہل گپا زور گئے من ترا خبر دیا من ترا یہ چیزیں بابتا گوشا کہ من ای گوشا چا امام الانبیاء والمرسلین صلی اللہ تعالیٰ علیہ وسلم عشقتا محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم تی نام گفتا امیہ بن خلف اور حقیقت پہ جاتا کہ میں امیہ بن خلف قتل کنا. امیہ بن خلف مسلمان ہی نہیں اور کفر حالت تک قتل ہوئے. امیہ بن خلف کچھ گئے بنی نان گفتا بنی بابتا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کب جتا. حضرت صاحب رضی اللہ تعالیٰ عنہ فرمائے ہاں تی بابتا ہی رب جتا تم تر قتل کرنا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمائے تھا. نمن کا باوجود ایمان دیار کا باوجود امیہ بن خلف کچھ گئے. صحیح بخاری تو کا پکا بچار صحیح بخاری شریف تو کا یہ حدیث موجود ہے تو امیہ بن خلف کچھ گئے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم وحدی کب جتا چا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم زبان مبارکہ ہچ پر غلطی کب درمیات کا باوجود کہ مسلمانی نہیں باوجود کہ مومنی نہیں ایمانداری نہیں بلے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم زبان مبارکہ سردرہ یک کافری را ہنچو یقینے اور ایک اپا ہنچو اہمیت دا امیہ بن خلف وحدے چمطاب شریفہ در کے لوگا روتے ہوتے لوگ ہے ہوتے جن آدم لوگی گما ہمیں گپا جہاں کہ ساتھ بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ منہ ایک اب جاتا کہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمائے تھا کہ میں امیہ بن خلف قتل کنا. لہذا منو چمکہ مکرمہ جنت درنی آیا چمکہ شریفہ میں جنت درنی آیا محمدہ اناگا بدر جنگ واقعہ پیش کے جنگ بدر واقعہ پیش کے ابو جہل کے امیہ بن خلف برا گئے جنگارے امیہ بن خلف کچھ گئے من نیا ابو جہل کچھ گئے کہ مطلب جنگ میدان نہ برا تو یہ مکہ بستر مردمہ چی ایک مردمی ہے تو صرف یک روچے یا دو روچے رہا میں امرہ بگو. سی بخاری ہے الفاظہ یک روچے یا دو روچہ میں امرہ بگو تاکہ تو میں امرہ ہی اکائے اوکے میں امرہ ہی اکائے بڑا ایک مردوں تیار ہوا جنگ واسطہ جہاد واسطہ تیار ہوا. امیہ بن خلف لوگ آ رہو جنگ تیاریاں کنگا ہیں کہ چید ماں امیہ بن خلف کے لوگ ہی کہ ہاں گزار ہو گئے تو ڈننا درکائے بلے تی یسربی براتا یسرب مدینہ المنورہ ہے نام ہے کونی مدینہ المنورہ یسرب کو شکل کچھ اسلام آگا ساری اور مکہ شریف تو کا انگ یسرب نام مشہورہ یہ روچا امیہ بن خلف کے لوگ ہی کو شکائیں کہ تی یسربی براتا کرا ڈھگو تو محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم ترہ قتل کا اور تو ہنگت رہا گیا چمکہ مکہ المکرمہ مکہ شریفہ تو یہ دے رہے ہاں ایک چیز افضال ہے کہ جن آدم ابھی طورا اچھو مخالفت نگنا آہن دل مردینہ نوڑا نہیں مردینہ نوڑا آہن دل سکنے ہاں مکرش مطنا مکرہ بلب نہیں کنا بلہ ہی مکارا بلہ دل صاحب آہن مردینہ نوڑا نہیں ایک چوکے انبیاء کرامانا دنیا کو کا مرتے آدمان تنگ ہوتا جنہیں آدمان اچھو تنگ لکھتا جنہیں آدمانے دل نیت مردینہ نوڑا نہا. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرمائنی کہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم میں مولد ایمن لوگ تو کا پیدا گئے امام الانبیاء والمرسلین صلی اللہ تعالیٰ علیہ وسلم ارشاد فرمائے او ایمن لوگ کونہا ایرانے رضانے یکتا سے گلا سے آئی تو کا ہر چیزاں
बर ये रजानो ईराना बेगर शोद साका प्यार लोगे तो कायर का उम्मे ऐमन रज़ी अल्लाह ताला ना फरमाइने कोशिश पे वादा मम पादत का मन तुन महसूस बु मन तुन नीगता मा अतका भी जागहा आप शुआजा हमें क्लास ईरान मंदी ये आप कुर्रे इसी तो का आप मौजूदा म आप तो वर्ग लगता ये क्लास तो पर चीज का ये तमाम वार्ता वार्ता अनि वार्ता इमामुल अंबिया वल मुरसलीन सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम फरमाइने हां ये चीज आप जाने रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आदत मुबारक हमेशा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम शफा इंसानी हाजत पूरा करने का वास्ता या गला से एक होता है जैसे बाजी किताबा को कमाल हो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इंसानी हाजत नहीं माफर कसाल पेशाब हमें इरादा तो का खुदा ये रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आदत मुबारक मुता हवाला है जिम्मेदारा एक जिम्मेदारी मर्दमिया जिम्मेदारी जागे निश्चित जिम्मेदारी हुआ एक पमचन का हां अक्सर इतराज है अक्कमन जोस को का हवाले देकर जिम्मेदार ये अमूद ईरा उम्मे ऐमन रज़ी अल्लाह ताला ना ऐसा आप समझी वाह सुबह रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम उम्मे ऐमन रज़ी अल्लाह ताला ना और उम्मे ऐमन रज़ी अल्लाह ताला ना रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मूलदा गंदा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आजाद फरमाए रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम करा उम्मे ऐमन वादी का पंजा कि तू मुझे बशूदे मां वार्तगा तो कव ಹೆಚ್ಚಿ दे ये चीज हो जाना बता रहा हूं कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जिसमें मुबारक है और ये माह मुबारक के वजह है रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम शान मनकबत फजीलत वज़ाहिर बयान करने के बाद हम हुक्म के दिल को करने कि ये इमामुल अंबिया वल मुरसलीन सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम शान मुबारक का माफ वक्त बयान करने का हां इसी बाबत हम चीजें गप जाने का हां ये पैगंबर कहें कोजा पैगंबर है ये पैगंबर बाबता बिजान को हज़रत उम्मे सुलैम रज़ी अल्लाह ताला अन्हा इमामुल अंबिया वल मुरसलीन सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम आराम फरमाया लगा है गर्म मौसम में रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम पेशानी मुबारक है सरवरा पैगंबर सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ऐद मुबारक रखगा मंजर बड़ा पेश हुआ है कि सोना है चार ताले तो का ई रहे कतरा हल चकर रहा इमामुल अंबिया वल मुरसलीन सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम पेशानी मुबारका ऐद कतरा दरागा उम्मे सुलैम रज़ी अल्लाह ताला अन्हा शीश की सूरी इमामुल अंबिया वल मुरसलीन सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ऐद मुबारका शीश के तू का जमा करना है शीश के तू का महफूज करना है अना का इमामुल अंबिया वल मुरसलीन सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम चम मुबारक पछवा मा हादल लज़ी तस्नईन ओ उम्मे सुलैम ये चिकारे तो कन गए ऐदा हुजूर गए शीश के तो का कन गए उम्मे सुलैम रज़ी अल्लाह ताला अन्हा फरमाएंगे हाज़ा अरतुक इमामुल अंबिया सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ये वती ऐद मुबारका नजअलू फी तीबरा ऐशा माजूरा वती वशबुआने तो का मान करा वती खुशबुआने तो का मान करा वहुआ अत्यबु मिन अत्तीब इतना तमाम खुशबुआन गेश्त खुशबूदारा ये चीज अगजाने को या के रबुशा हकीकत या के रबुशा अकीदत या मर्तबे कारे का हमें वस्ता दुनिया को मां मोहब्बत है जब मोहब्बत है वजहा आज चीज़ां हिफाजत का अकीदत है मोहब्बत है दोस्ती है और एक चीज रबुशा हकीकत हज़रत उम्मे सुलैम रज़ी अल्लाह ताला अन्हा रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ऐद मुबारका शीश के तू का मां कर गए अकीदत वजह ना मोहब्बत वजह ना
بلکہ امام الانبیاء والمرسلین صلی اللہ تعالی علیہ وسلم یہ حید مبارکہ شیشے تو کا مان کا وہ ایک گپا جا کہ یہ تمام خوشبوا گشت خوشبودارا یہ عقیدت نہیں بلکہ حقیقت تھی کہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم عید مبارک ہمیں بڑا خوشبودار تھا. حضرت سلمہ رضی اللہ تعالی عنہ ام المومنین حضرت سلمہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی کہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم وفات کو چی دنیا شو رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم جسم مبارک حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ حجر شریف تو کھاہیں منع حالات یہ کہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم وفات فرمائن تا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم جسد مبارک نزدیکات کا جسم شریف وراءت کا اور موتی دستو امام الانبیاء والمرسلین صلی اللہ تعالی علیہ وسلم سینہ مبارک سربراہی کو تمام بزانا کہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم وفات فرمائن تا یا انہا حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی یہ دست وادی مندر کو مجھے دست چا تمامی خوشبوان گشتر خوشبودارا یک روچی بینا دو رو بینا یہ دست گما مغرق بھی وارتا دست نماز بھی من گھیبتے یہ من چیچو رندہ ششکا چیچو جماؤ حد تک بستا ہنگا یہ دست خوشبو ختم کو اگانا ہے. یہ حقیقت ہے کہ امام الانبیاء والمرسلین صلی اللہ تعالیٰ علیہ وسلم جسم خوشبودار پاک صاحب معطر امام الانبیاء والمرسلین صلی اللہ تعالی علیہ وسلم پندگاہ لگی ام ایمان یہ چونے کارے تو کو اور امیمڑا ہم تھی کہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یہ بنیدن تان کی اندک با یہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کندگ یک بناہی اندازے اور رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمائے ایک تو مار تگا ای میں دے تو کا شو تگا مرچ آباد ترا لاپ بیماری اشور نگی ام ایمن رضی اللہ تعالی نے پوچھا تم عرض کر گیا تو کہ جن ہاتمہ نے نیت صاف ہے اور ام ایمن رضی اللہ تعالیٰ نے بجائے کی گپا پریشان بھی ہنگا خوشاب نچیا کہ اہم دل کم کے صاف کریں دا جن آدمہ نے اور صحابہ کرام رضوان اللہ تعالیٰ نے مجمعین ہم آتا کہ انسان نہ اللہ رب العالمین اہم دل صفائی گواہی دے دیں اور ایک ام ایمن رضی اللہ تعالیٰ نے جمع صحابیات نے جن آدمہ نے دل صافہ امیہ بن خلفہ آئی جنین کشن ہے کہ یسر بھی ہبرا تھا ترہ امی قبض جب کہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ترہ قتل کا نوکا چھ مکہ شریفہ دھرائے گئے تو مکہ شریفہ یلا دیا گئے جو ہوں بوجھ کا کہ تو قتل انہیں مگار ہو گئے موت انہیں مگار ہو گئے آدمہ ابو جہلہ گشتا امیہ بن خلفہ کہ تو یک روچی یا دروچا میں امرہ بگو امیہ بن خلفہ یکنی مگا چھاری امام الانبیاء والمرسلین صلی اللہ تعالی علیہ وسلم سبا نبوت والا ہے زبانے رسالت والا ہے زبانے آقا دی غلطی گپ نجا اور دو مہینے مگا چھاری ابو جہلے یہ مکہ شریف سردارہ نے تو کہے حیران ماں بتی قسمت سربراہ اگما ابو جہلے کا پازورا موت کہتے موت آزورا پریشان ہے درمیانہ لون جانے درمیانہ لون جانے کے ابو جہلے کا پازورا یا سعد بن معاذ رضی اللہ تعالیٰ کا پازورا چمکہ درائے درمیان گردے کے چمکہ شریفہ در کے سید بخاری کو کہے کہ اللہ رب العالمین یہ قتل کھلائیں گو بدر میدانہ شوق و شکو مسلمان دستہ کوشش ہوئی تم عرضی کر گئے تو کہ مکہ شریف مردم شام شتا ہجرت شام شتا تجارت کا واسطہ مکہ شریف مردم شام تجارت کنگا ختم تو حضرت جبیر رضی اللہ تعالیٰ عنہ ایہو شتا شام بسرہ مقامہ نصرانیہ نگوما ملاقات کنگائیں گو ہمیں شروعات واقعہ کہ ابتدا ہم تو بات شہیدہ شروع ہوتا گا
नसरानी कहाँ हज़रत जुबैर रज़ी अल्लाह ताला अन्हु एक बार ये मर्द में आल में एक बार अतका रिसालत गप्पा जनगाए नबूवत गप्पा जनगाए आया तो दिसता इशरा हज़रत जुबैर रज़ी अल्लाह ताला अन्हु फरमाने हाँ मैं इशरा दिसता मशद ये इशरा जाना मशद ये इशी उम्मा के पास उसने मर्दों हज़रत जुबैर रज़ी अल्लाह ताला अन्हु रज़ूरा ये गर्चा करिए तू का इबादत खाने तू का बनते हज़रत जुबैर रज़ी अल्लाह ताला अन्हु फरमाएंगे इबादत खान है तू का सूरत तहीरतम फूटुरतम तस्बीरतम मुजस्समहीरतम वसरहे नसरानी बना वशगल कहता ये तस्वीर हम बेचार ये अलग एक मौजू है ये अलग एक उन्वान है ये तस्वीर और ये तस्वीर ये उन्वान ये एक अलग मौजू है तारीखी अवालहा आने में कश्मीर नबरा मैंने गुजरे मकसद किसे कि रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ईमान मुबारक तो का पैदा होता मा रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम को चिट्ठ मोहब्बत करने का था मा रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम मरा चिट्ठ जान का हां मा रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम अदब इकराम को जामन दासा करने का हां मा छोड़ा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मरा मनंगो कब के असलाफा बचा को कि आहा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम को मा चे अंदाजा मोहब्बत होता मा फकत पंचमी में नमाज वाना और कलमा ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह वाना मा समझ हक अदा को हर जुगाड़ी मा कना ये कलमा मारा बचारी नहीं को हर मुनाफिकी मा कना नमाज बचारी नहीं को मारा हर गलती में कना मारा माफ का हमें वस्ता कि ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह वस्ता रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आ अदब अंदाज करने की अब मैं मुआशरे तो का गिनते नबी अगंदक बोला नहीं महमूद नबी रहमतुल्लाह ताला अलैहि या गुलाम हस्ते अदब गुलदार कि मैं असलाफा चिवड़ा पैगंबर सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम अदब एहतराम होता महमूद नबी है गुलाम है नाम अयाज और ए अयाज इसलिए अब छोके हंसते छोके नाम अहमद है पे तो चौक दोए महमूद नबी रहमतुल्लाह ताला अलैहि वरा गुलाम हैसियत आकारा हां और महमूद नबी दोस्त ने गुलाम आने तो का गोनांगो जब रोचे नागा महमूद नबी अयाज नाम जी गुलाम चुका तवार कन गए और तवारे हंडा से बनाए ओ हया से चुक गया मन कई वास्ता कारिया अया से चुक के महमूद नबी दरबारा आ वाजा मन कारे कन गए वास्ता त्यारा भले चकारे कन गए सारी पेसर मतलब एक चीज ही बाबत जुस्त कना या गुस्ताखी कना हुजूर गुस्ताखी हम आपका बब इशे तो पेसरा मुदाम के मना तवार कुता तो मनी नाम के तगो मना तवार कुता मर्चे तो मना एक अप्पा जन गए ओ हया से चुप गया तो मनी नाम आगे लगान है मनी गलती हो कसूर छिए महमूद नबी रहमतुल्लाह ताला अलैहि जवाब अगूद बिदार महमूद नबी रहमतुल्लाह अलैहि फरमाएंगे गलती हो कसूर तई नहीं कसूरवार मना गलती मनी है वजह तई ची गलती है बूत का हाँ मनी गलती में शे उमरा दाहि मात्रा तवार जता मगुजुए हालता भूतगा मर्ची मना बजू निस्ते मप्पा हमें वास्ता तरह तवार करना नहा कितने नाम आवन के रगा नहा ये बना हुआ के मजर मुख्तसर कर लगाओ तई नाम इनामी इमाम अल-अंबिया वल मुरसलीन सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम नामा अहमद नामा निस्बतें और मनी ईमानी गैरता ये चीज है बाबत गवारा न को इमाम बगैर वजू हालता इमाम अल-अंबिया वल मुरसलीन सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम नाम इनामी इसमें ग्रामी अहमद एगोमा निस्बतियों के नाम बिगरांगो हमें वास्ता तरा अहमद नामा तवाना को आयात है चुके नाम सरगरा तवार को गवाराना को कि बगैर हुजुआ इमाम अल-अंबिया वल मुरसलीन सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम नामा बिगरांगो इस में असलाफा दे मोहब्बत रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम हज़रत जुबैर रज़ियल्लाहु ताला अन्हु फरमाएंगे
کمنا گرجا گئے تو کا عبادت خانے تو کا شمبو تصویر ہیرا مجسمہ ہیرا من اشد رس کو ہمیں چیزیں بابتا یہ تصویر ہم بچار یہ فوٹو ہم بچار یہ مجسمہ ہم بچار اما مردم کے نبوت دعویٰ کنگائے اما کے رسالت نامہ گرگائے یہ تصویران چارا کھا یہ تصویران تو کھا آئی فوٹو مانے یا ماننے آئی مجسمہ مانے یا ماننے من تصویران چارا کو حضرت جبیر رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی من چپو چاگردہ چارا کو من امام الانبیاء والمرسلین صلی اللہ علیہ وسلم تصویر مبارک نظر نیات کر ہمیں نصرانیین مردمان کو یہ تصویرانے تو کا من امام الانبیاء والمرسلین صلی اللہ علیہ وسلم تصویر مبارک نظر نہیں آئے گئے ایک گرجا گھر شامن در کو جدم مستر عبادت خانے تو کا بو جی عبادت خانہا انگا مسترا آ عبادت خانے تو کا شامن بو تو تصویر بھی کھیشت رہتا جاگ بھی مسترا نومن ابوشگا لگتا ہاں ایک تصویران چاران بکا چپو چاک ردا وچار تصویر بھی کھیچ طرح اما صاحب نامہ کتو گر گئے پیغمبری نامہ گر گئے آئی تصویر شہدتو کا کندت بوگا ہی ہندہ من چارا حضرت جبیر رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں گے من چارا نا ایدیما آدیما اناغر ولی چمر یک تصویری سبرہ بکتا من نظر حمدہ اوشتاتا من دیما چار کے واسطہ تیار نہ مردم منا چار گاہا من تصویرہ چار گاہا مردم بھی حیرانا من بھی حیرانا اے چونے منظرے اے چونے کیفیتے اے چونے حالتے اے چونے منظرے مردم منا کو شگا لگتا بسرہ مردم منا کو شگا ہاں شام مردم منا گوشت اے تصویریں بابتا تی خیال چیئے اے مجسمے بابتا تی خیال چیئے حوالہ ہے منظر دارا یہ واقعہ کہ ہم بیان کرنے کا ہاں اسی حوالہ ہے منظر دارا بسر اعتراض ہے اور جوز خود کا حوالہ ہم فیس دارا انشاءاللہ یہ جونے مجسمے تو زانے اسی بابتا بسر ہے مردم حضرت جبیر رضی اللہ تعالیٰ عنہ ورہ بشکا ہاں وجہ ہما کے نبوت نامہ گرگا ہیں یہ تصویر ہماری تصویر ہے یہ فوٹو ہماری فوٹو ہے یہ مجسمہ ہماری کے اور جالے نعمت ہمن چارے جگہ یک مردم یہ تصویر ہے جگہ یک مردم یہ فوٹو ہے آئی دست یہ فوٹو والے بادہ نے سرگرائی را دوسرا والا منا گشگا لگتا یہ دونی مردمہ توزان ہے ہاں واجہ میں رضانا ہاں فوٹو والا امام الانبیاء والمرسلین صلی اللہ علیہ وسلم اور یہ جانا کی نشتہ اسی دست مبارک آئی قدمانی سرگرہی را ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھلے شمائی پوچھ والے بابتا چیپ سے شما نصرانی مذہب والا چیپ شگائے نصرانی مذہب والا شگا ہاں یہ آخری پیغمبر ہے چیشی باطل پیغمبر نے اور اے مردم کہ اسی دست اس پادہ نے سرگرہی را آخری نبی ہے پادہ نے سرگرہی را یہ ایشی خلیفہ ہیں حضرت جبیر رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی نصران خسرہ مردمہ من امی گبجہ یہ آخری پیغمبر ہے اور ایک ایشی خلیفہ ہے یہ ایک الگ عنوان ہے کہ پیغمبران تصویر دنیا تو کا آستان نے اسلام پوچھا کرنا پوچھا کرنا یہ ایک بڑا ہی موضوع ہے یہ ایک بڑا ہی میدان ہے معمولی گپے نہیں خسرہ مردم نصرانی مذہب مردمہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہوں ختم نبوت اعلانہ کنگاہاں منگاہاں تصدیقہ کنگاہاں بلے ایمان نیاوانا اللہ تعالیٰ قرآن مجید کا ارشاد فرمائنی وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا مردم کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نافرمانی ابکا ظاہر گمراہیت ہو گئی وآہاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتباع رنگیری کو تھا قرآن مجید بار بار آہانے ایمان تذکرہ کنگائیں آہانے ایمان تصدیق کنگائیں گو وہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہوں وہ زبان مبارکہ آہانے ایمان صداقت بابتہ گشتگو حضرت ابن عدرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں گے یک شفی من رسول اللہ صلی اللہ علیہ وسلم دروازے جنہ
चौकीदारी वास्ता उस्तातगा अनागा इमामुल अंबिया वल मुरसलीन सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम चलोगा दर के मन चौकीदारी कनगा हां रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम मनी दस्तागी तो एक नी मगियारो मारो है जागया एक मर्तबे कुरान मजीद मान गाए आवाज पर से अल्लाह रसूल सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम इरशाद फरमाए कि ये भूत का रियाकारी कनगाए हजरत इब्ने अदरा रज़ी अल्लाह ताला अन्हु फरमाए मन को अल्लाह रसूल अल्लाह रब्बुल आलमीन ने कलाम मजीद मान गाए अल्लाह रसूल सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम मन दस चुपरेत जोदा और फरमाए थे तो तनके आजा गहन रस्तगे एक कैफियत अजाने तो एक कैफियत अजान गान है दोनी शफा हजरत इब्ने अदरा रज़ी अल्लाह ताला अन्हु फरमाए कदम रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम चौकीदारी या कनगा हां अल्लाह रसूल सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम चलोगा दरात कर मनी दस्ते के तो मन प्रवगा लगे तमन बोलते को एक मर्द में पदा कुरान मजीद वानगा है आवाज पुर से ये रंगी कलाम इब्तिदा मंगो भूत कहे रियाकारी कनगाए अल्लाह रसूल सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम इरशाद फरमाए कि ये उती रब्बे गुमा मुनाजात है ये रब्बे गुमा दुआ कनगाए ये रब्बे तारीफा कनगाए माशुता मी मर्द में किर्रा ये मर्दमा बेचारा ये कुजान खुशकिस्मत है कि इमामुल अंबिया वल मुरसलीन सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम इसी ईमान गवाही भी देगा है इसी अमल भी गवाही देगा है इसी अखलाक भी गवाही देगा है इसी नियत भी गवाही देगा है खादर जिसको चारे कि ये मर्दम कहे ये अब्दुल्लाह जुल जनादेन रज़ी अल्लाह ताला अन्हु अर्ज करके मकसद शेख कि ए माह मुबारक के रोगा है ए माह मुबारक के तुका रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम पैदा हुए सरमा खुशी कनगा हां और खुशी सिर्फ जुबानी में भी जुबानी खुशी या जुबानी नामे गरक ये मुनाफिकीन निकाल है मोमिन आहा कि बदर मैदान विचार को अकील काफरा ने सफेदों का गुण है हजरत अली रज़ी अल्लाह ताला अन्हु मुसलमाना ने सफेदों का गुण है हजरत अब्बास बिन अब्दुल मुत्तलिब मुशरिकीना ने सफेदों का गुण है हजरत हमजा रज़ी अल्लाह ताला अन्हु मुसलमाना ने सफेदों का गुण है अब्दुर्रहमान काफरा ने सफेदों का गुण को हजरत अबू बकर सिद्दीक मुसलमाना ने सफेदों का गुण वगैरह वगैरह बात दिखा चुका क्या दस्ता ये कुजाम चीजा इसे तमाम रिश्तेदारी खत्म होता ये फकत ईमानी जज्बा और रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम गुमा मोहब्बता कि ये तमाम नसब रिश्ता खत्म होता उधर रिश्ता पेश कर सिर्फ ईमान और कुफ्र है ईमान और निफाक है ईमान और शिरक है यकनी में ईमान और दोमिनी का शिरक को जलालत और गुमराही था ये हमारे ये माह मुबारक का रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम पैदा होता खुशी मनाने खुशियों को हवार ईमान है सगरा नजर सारी को बारे ये ईमान वना चतुस्यदारी चपराड़ा जुगाड़ा दो कहादारी को नदारी को वना इबादत नहीं का कार्य को यानी और इबादत तो कम इखलास हां ने ये चीज वो चार होती है दुआ है कि अल्लाह रब्बुल आलमीन हमारा अमल करके तौफीक अता व आखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन।